أنتي وتسواسو زريا قل مدر زي بس كسماي وملايت እግዚአብሔር ያርጉ ወይወርዱ ውስቴታ ሰአሊለነ ቅድስ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ብፁዕ አቡነ ኢሳይያስ ናይ ትግራይ ርእሰ ከተማ መቐለ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ አባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ትግራይ ከበሩ ሊቀ ስልጣናት ገብረስላሴ ሐሸ ናይ ሃገረ ስብከትና ዋና ስራሕ መካየዲ ከበሩ መጋቤ ስብሐት ጌራ ወርቅ ናይ ማህደረ ስብሐት መማሓደሪ ከበርኩም ናይ ሃገረ ስብከትና ክፍለ ሓለፍቲ ከምኡውን ዓበይቲ ኣበው መምህራን መነኮሳት ቀሳውስት ዲያቆናት ኣብዚ ቅዱስ ኣውደ ምሕረት ተረኸብኩም ብምልእኹም እግዚአብሔር ኣምላኽና ሰዋኤና ፈፂሙ ትንሣኤኡ ኣብሲሩና ጎይታና ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ትንሣኤኡ እውን ውሕድ ግዜ ቁፂርና ዛብዚ ዘብፅሐና ክብሪ ምስጋና ኣምልኮ ውዳሴ ናቱ እዩ እሞ እግዚአብሔር ይመስገን። زقد مخزي زمهرنا ممهرنا حونا قال هيوت يسمعلنا قال እግዚአብሔር ممهر قال እግዚአብሔር مسمع خلتي ازي እግዚአብሔር زحقسي افت سمعي افت مسمعي خينو እግዚአብሔር هلتي يسرح لبلص اجن اتخلتي تواديد تكون تلغن እግዚአብሔር خمي خم يسرح دمو زحشي ማለት كسمع زخل سب بتخكل ايمرو يهلينو يسبسيو እግዚአብሔር ታይ ክናገር እዩ እግዚአብሔር ታይ መልእኽት ከተሐላልፍ እዩ ኢልኻ ኢል ስማ መምህር ለኾነ ይኹን ኣብ ኣውደ ምህረት ኣብቲ ቅዱስ ቦታ ደው ትብል ተሎ ካብ እግዚአብሔር ልጽበእ ይምበር ባዕሉ ዝገብሮ ነገር ንእሽተይ ማለተይ ትለናገር እውን እሱ እዩ ትብትክክል ክትሰምዕ ዝንኻ ኣይሙረኻ ዝገልጽ እሱ እዩ እዚ ይኽልትኡ ትዋደድ ተሎ መንፈስ ቅዱስ ስሩሕ ይሰርሕ ትለናገር እውን ንግግር ጥራሕ ሰማዕ ግን ድሕር ዘይብሉ ጊዜ ካብ መቕታል ሓሊፍኻ ምንም ዝግበር ነገር የለይ እሞ ካብዚ ብክነት ኣጉለት ተሓሳስባ ናይ ብሓቂ ጎይታና ቃሉ ክንሰምዕ ኸዝውን ድጋሜ ኣእምሮና ይባርኸልና ታየል ተባረኸ ኣእምሮ ይዝራእ የቡቅል የፍሪ ታይ ተኾይኑ እሱ ናይ እግዚአብሔር ቃል ለእግዚአብሔር ክብሪ ልህብ ማለት እዩ ለዚ ለሙይ ንሽተን ሓጻር መልእኽት እንነጋገረላ هذون تنسائي أو تنسائي وشتي بسراتي قيتانا أملاخنا يسوع كريستوس قال يزنقر مخنياته لعلو كله بركة لرخونا له زمن سلاز خونة تنسائي لذي بلقاس ونجل زلهم عرف سراير وعتي وأمز إنزي رفق مثلهم نسعى هبستا بركة وفتتا ووهاهم وتكستا أينتهم وأيمروا وتصور انهم سويها تلك قال زي اخن النغاغرينا لوقاس اسرائيل رعتي اسرائيل شمونتي وصرك هاي لذي قيتانا املاخنا مدحانينا يسوع كريستوس خم تخلنا نستوعلو عموتو ابسقلوتو بزحات سبات تبتينو منيرا بب اقرم زمرحم قال يوم قربال تحوقوا قال يوم رحيقهم باقرم خقويز خدو قال يوم بستفلالي مخنيات نير تنسايا جن نايل تبتاتنا مأكب إيو خبر مسجانا يصحية قويتا تنسايا جن تاي ماله فيو نايل تبتاتنا زكور ليو كلهم ببيتهم بكابي يوم خيدم زنورو تنسايا مسمع جن لفتا مسمرهم كلهم تأكيد مطيع تنسايا بسراتيو ما تجد ما فرحي بتفكر ما يتوت بحال تسقيلو تبحال تدحيزو تبحال تحلاوي الدحاز موتنا واقعي بالتنا خمس بلت مصحف
بقوا مخنيات تم بقرأوا زنور هواريات وانتي ترفي تبتينا منيرا تنسيو مستبحالة جن كابي نيرم زي بحال كلهم لفتاز نور وابطها تأكيهم مزين بتنساء ناي بسرعتك على سلازخونة سبات للتأخخوا لي نقرمكم كورلو طرح زي خونس موتان لتسؤل سلازخونة ناي موتان أكالون قال لي بعراويت قال لي جزية بزي حوة عاصمية سجال أفتي لخون اللون أفتى تنساء تخون تلاجن ويصفى يزول تنساء متأخ خاوي التبتاتنا أكالون كورلي هذا زخون اللي ملء سو خين التس بس قول قد لنا جريه اللي زمانات بزي حول تبتاتنا خوني اللي أبي أتي لبهال سب زحيو مقاور بعلوني والعكايو هنا قلنا قيت هال تنساية تأزز تلقن ملء سو خينو كبر رخيو حدش هو تحيزل تسأل مخانو سبا أكلنا ونس للتأخا خول اللي يكول دليل سبات مسوات للرخاو اللي طرح زي خونس اتوزد خميز تبتاتني أكل زمن لو سد مقاورون بكريستوس هو تحيزل تسأل تازي لأنا كافتم زنولم بزحات بعلات النولم تحادى ويتا يسوس كريستوس مويتو تسيؤز بالكالي أزي لبزحات سبات تمرامرتي لبزحات سبات أوقات لنا زولمو جن تمسكوت أوقات زخانت أمنت زي ولهم بتعمي لرقاق عليه مويتو تسيؤز بحال تمرتي سو مويتو كتسيؤز بالتمرتي زي أول زخانت بكريستوسيا قدوس باولس خجل صخلي يتقيتا كريستوس بكر قدام تنسؤ من كلهم سب موتان كريستوس مويتخا لمتسع بخري خالوت موتان كتسؤ كاتخينهم بحيل يوم تسؤ السك تسؤ خلقن وتنسائكو بسلطان باهتيتي بتسلطانو يتلعب لقرم لو علموا تسؤون زي خونه موتان ونتسئ موتان تسئ قندم ولزو سرح زي تايو بخري مالت فلطوهم تقرينانا جماري مالت أدو مجمري عز ولدت قلعة ويستولدت بكاريات بها بخري مجمري عسل الخونه سلازي مويتخا متسع بخري كريستوسي موت مشنفي لموت لأكل شنفو التسع بخري كريستوسي موتان كان مقاور دمصو سميعهم كل عالو دمصو بخري بكر القال بسلست عين زغلص قال له يسوع كريستوس بكرو الاب بكرا لدنجل بكرا موتان تنسايو معناتي لእግዚአብሔር አብ ለቡ ሓደ ወልድ ዋህድ ነው የድንግል ማርያም በኩራ እዩ መወዳእታይ በኩራይ ሓደ በቃ ናይ ሰናይ ዘበለ ናይ ኃይሊ ዲያብሎስ አሸኒፍኻ ምትሳ በኩሪ ይልገሊዞ በኩሪ ናይ ሰናያት ስራሕት ብሙሉ በርዝ ኻፈተ ከም ተሓውና ዝነገረና ናይ ሲኦሊ ናይ ሞቲ ስልጣን ቁልፊ ተባሂሉ ተገለጸ ስልጣኑ እሱ እዩ ስለዚህ እዩ ናአኩቶ ለገባሬ ሰናያት ለአይሌነ ኢልና ምስጋና እንጀምር ቦታትና ቅዱስ ኸሉ ናአኩቶ ለገባሬ ሰናያት ለአይሌነ ኮም አብልዕለና ሰናያት ዘበለ ሁሉ ዝገበረ እግዚአብሔር ነመስግኖ ነኽብሮ أو هلا أجزينا ورهاينا يسوع كريستوس. سلازي سناي سرح قبل علنا عبي إمني تزعيت أزنارا بموت وشت تحت النارنا داقم هيو ترخيبنا تسينا برهان لبسنا كتس جهري. إذا خذت أصفوك قالجن يسوع كريستوس قطع كابتن سايو مستسا تمشتو عجامشت معناتي صحي القيلة النبلا معنات عجامشت تنولت لنا أتهم قدسان خلت سبات حدك عليه بقالنا ولا لقاس خالي ون نصلي مندي هو إذا مخلت يوم لا خدوا لا إما هو استوى على تبوتا كابيت العلم يملا إما هو سلخدوا كاب يرساليم خدوا قعزهم قلت في نيرو قصاتهم حجوسه يخوني سرسر لولاينه نجقرم وعيينه ساعته أقام شتي كل لا تبتاتنا سلال نورا خمتلو الخوصات من لو حنت عدي كاب يرساليم مبوتاتنا طقي سمو سميه وموالو سسام عرافي لو أقامشت يقوي يغلطوا نيرا قبل مسجانا يبصحيو قبلتك كذا ما كم تسرح تأمر لي استوعل ده هنخن خلو طعم تستوعلت اللي خات قال أملاك كل طعم هيوتكوي تم سبات تكوزانيوم حزناتيوم
كافت بوتا أمون لا لقاق يوم زخد زلو لخدم زلو مخنياتون فرحاتي زيوم قلطيفة لا خد الله هلو سالساي خوين مساعتهم حوس الولا منيو يسوع كريستوس ولد እግዚአብሔር مستلقوا عز وساتهم مساعتهم يقعز يخد جن كريستوس هذا سالساي سو مخانو دا أترد أمبر كريستوس مخانو جن تاي خاني يقول المصحف أي فلت وين وتهز أي انتهم كما هي أي مروة عينو التدحز سبب المرأة يخل ديو أي خيلي اللي نقول تدحز سبب محساب يخل ديو أي خيلي عينهم تدحيزو تلتلو ناي مستوى على العين اللي كريستوس مخانو أي فلت وين سوي لقد مساعتهم يخد السجن طيقوهم أنتم سب جزءهم لا يصبغ أي خناي تأيهم خينهم لا بيهم تأيهم تجور لهم لا بيهم تخرج لهم يسوع كريستوس دمسوا لسمع مسيو حرقن تايلوا كافتم خلطة حدا وسخادوا ليروساليم قاشائخة سخادوا ليروساليم قاشائخة أزلوا ملقنا الدخانة داي فلت خاي أب يروساليم ذل الدخانة تحت دير أخاي حدا سمو يسوع لبحال كهالي بقالو وسناي بمقارو أما أخل سبي أما أخل እግዚአብሔር هي وزخنا قدوس نصح سب أبوتاتنا قتيلم بمخنيات حزنينا لأنا وانت ملاليم خيطفنا ونفرحنينا خمزيلنا عينا موزي دقا الشائخة يلون بحر كاب نبيات زلو صحفات كاب مزمرات زلو صحفات اتهم قدم زول مصحفت لا تقسى لا رد بزقرم ملك على جلس اللهم يخدنا ساتهم جن وكدحنا إسرائيل خمزي كدحن مسيو إلنا بانستو ونتريو بحال خمزي وني لم بزح تقاقي سمنا جرمون أنتمو عبدان وقنديان لب لا آمين للاي مأمان لبخم لدنقوي للاي مستوعلون أي مرخم عبد زخنا كريستوس كو ميتول ترف زي خنس مويتيا تبهيلنا مودعتا تاريخ زي خنس بسالساي معلت ختسز قبو ايو بسالساي معلت ختسز قبو مخانو ون تلتقصل خمز لكم مصحفتي لمنتاي زي استوعلكم و لمنتاي زي ترداكم و اوزي لها لنا خنستوعل مصحفتنا بفل يوم زغرمنا يسوع كريستوس لنغرنا مصحفت لي مستوعل بزح نغر خمز بالا شوكا يطنققيو أو تنسايو تناجر تلل خالص بزعات تنساي خنا جرم تلون خم يزولهم سيتكمو بأي أيمر مصاحفت وي هاي لك زاوية كذا تم حادة تنساي إني أيو جندم مخال أهي وتسجاني أيو تم خالتون صدق أويان تنساي متاني اللي أو زول كركر لخلهم صم حسابتهم تلويتها أتم تنساي متاني اللي ويتول زلهم صنفات هاي لك زاهر يتردأكمي تحاي لك زاهر يلي جالس أنا استوعلا تاي مالت مخانا سبات موت متسع بمتاع من العقنوة واحد هم غير موتي بزبل طرح يتقصر وتحايل እግዚአብሔር لعلي تناجر حايل እግዚአብሔር سلالي تردهم هم غير موتي موت داي يلهم بزي أمل حزغة جن زي على لي ممان جن حايل እግዚአብሔር نجارات خمي هم لغير لي مرد أيو يلقالي سوا سيتكمو بأي أمر مصاحفت هو حايل እግዚአብሔር لصدق أويان حايل እግዚአብሔር لي مرد أخم يو أتم أيهود دعمو مصحف موسينا نببينا سلالولو نبياتنا نببينا سلالولو مصحف تبلي مجنزابهم يو بموتها نسك يوم تتسوء تلو ولا خم تخلطهم تلو يا خناي نخلط يوم ودقتني يوم تنسى موتاني الليل خف حياتيو تنسى موتاني يو تمليس خلاوز عالم زي حداري خالي نجاري كبري ونسل سعتتيو هم يدا أيو يلوت ما حساوت نجرم تلو وأميت نسو موتان ياوسو ويجتواسو الله كما ملائكة እግዚአብሔር أمنتو بسماعات يلون تسوء تلو سبات رقيق هيوت حزم تجزفني أخذ حساب قتيلنا نيو طاف خير زيت خير لا ليش أنه كاو حساب لعلك حساب كذا يخل وجي حسو مشي سو بسقاته وحيتنا مس أملاخ كين الرخاء بس جبر النازل للنور كله يلي دحرت نساء متعان تايد أيها خنسب خمزم قدسان ملائكة خينون يلتس التمدراوي زاد لي زنبر كله يموت اللي طفل يلي يزغل لمسجان هات رحلة زجاجة ومبر زي قود الذي طفل بحال ساعات يلي مو ملائكة محمديم خمزي خوينا يمزل العالم مالت
خمزي خوينم للعلم مخانم كي تستوعلوا مصحفتين وخمية تردأ خميل تم حدا سخاتمون حيل እግዚአብሔር موت لابهيا ومقيار قليل مخانو يسلل يتردأكم بر زئيو يلو ملسيوي زئيو ملسيوي سلازي مو كبران مؤمنان بكريستوس تأمن مؤمنان تعدلهم يخم مويته ختصية بالهيوتهم زي أخي ترسعوا زي عند حرسعهم ناي كريستنا نا مودعتا ما هتم على مقبار مالتي سو مويته ختصية عند حر زي أمن خوين كل تمرت كنتو إيه أولش خم إيلو كريستوس تسوي لا تزي سبيخ سبكتي كنتو إيه داي بلاي سمعنا سبكتي كنتو إيه تايدا سبيخ خبها توان حمبرت السبكت سبات يموتوا بخبر خعيت السوق تسعي جن خلتاي زل هيوت زل حصار توهيد زقلص كابز حصار يدحننا زل حصار مالت بصلمت تسيخه لا بصلمت تخدلي زل كبر مالت جن بكبر تسيخه لا بكبر لا منغست املاخ تعتولي ازي مالت እግዚአብሔር አብ ፍትሑ ዘለው ጎይታ አድልዎ ይውሊ ባዓሉ ትስራሕ ካይፈርደካ ትልኾን ካየቱ ለዘራ ካየቱ በቁል እንበር ምንም ነገር ልግበረካ ነገር የለ ስለዚህ እዚ ኮይኑ እዩሞ እዚ ምስወለም ግን ትሕቲሉ ታሳዓይ መስያ ወተቆልቆለ ፀሃይ ኢሉሎ ቅልጣፈ ውን ነይሩ ናይ መንገድ ጉዕዘውን ብጣዕሚ ቅልጣፈ ነይሩ ድሓር ግን ላፍታ ኤማሁስ ክበፅሑ ቅርብ ምስወለ ግን ታይልዎም ኢሉ ሳቶም ባት አይለምዎ ጎይታ አይለምዎ ሽዑ መምህር مفلاط يفلط ወይ ግን ጸሞሺ ሰዓትሞ ምሳና حደር ይላው በጣም ዝገርም ነገር ቃሉ ልገርም ኢና መንፈስ ቅዱስ ቃል እንዲናገርዎ قدم الزمانات زي እግዚአብሔር ምሰብ ለሐድረሉ ዘመን ይረሙ ግን ሰብ ኮይኑ ሰብ ዘድሐን አምላኽ ምሰብ ህይወት ምሳና حደር ኢለም ወፍታ ለበጽሐ ሰዓት መስበጽሐ ከምታ ዘልኽዋ ወእንዘ ይረፍቅ ምስሊሆም ነሳ ህብስተ አፍታ ለዓረፈላ ሳቶም ዕርፍ ኢለ ከምታ ዘልዎ ምስገበረት ጎይታ እንጀሩኡ አመጻጹ መንዩ ካበ እዩ ተአምር እዩ በሰብድ እዩ ናይ እግዚአብሔር ተአምር እዩ ናው ዓሊ እዩ ሽዑ አኡ ምስ ዓረፈ እንጀራ ይብል ባሪኹ ቆሪሱ እንኩ ኢሉ ካብ ኢዱ ተቀቢሎም አቱም ምእመናን መንፈሳዊ እንጀራ ይዓድልኩም ዘዓለማዊ እንጀራማ መከራ እዩ ተጸገብኻ ላብለ ይኾን እትየካ ገደል እትወካ ተጠመኻ ተስፋ ይቆርጸካ ለኩሉ ለይ ምቺ ዘዓለም ሰብ ሙሉእ ዕረፍት ዝረክብ لمن تختل تلو نايمن دمص تسمع تلو كم من بركة تقبل تلل تلتقس يا شعو تقويتا خبري تحيا مليو سمخانو المقلاص تحياونته كستاوس غيروم قدم انجرا يباري فيه هو من يري بوحد انجرا لبزحات سبات يمغبنا يري السالك استاوسو بتازفلطو حساب بتقدمم زردوال نور حساب تانجرا قدم مهاو لتانجرا تايغيرو ايلولو نغرنبا تايغيرو باركه زعما الاختزي احد لي زي تبارك ما كلكو كنت الله هوني باركه ياتل قدم ما هولاتهم باركه فتته قرسه مالتي زي غيرو انكو يلمسهم شعو تايبل وتكست اينتهم ايمرهم كل جلص يلو تغليص لهم يل እግዚአብሔር ተሰወረ ይግለጽልና መመና ብዙሕ ተሰወረ ምስጢርኒ ይግለጽልና ጎይታ ለዚ ክርስቶስ እንጀራ ማሃው ሓደ ዘደንቕ ኮይኑስ ኣብ ልዕሊ እንጀራ ማሃው ግን እቱ ተደምሲሱልና ማለት ተሰዊር ነበረ አይምሮ ምግላጽ ግን ተዝበለጸ ኮይኑ አይምሮም ከፈት ይልሎም ክርስቶስ ምዃኑ ሽዑ ፈሊጠምዎ ዝኹሉም ሰዓቶም ላ ተጓዓዘ ግን ይፈልጥ ወይ ነይሩ ምርአይ ምስቱ ዓሊ ፈላላይ ምህላው ንፈልጥና ይኸለና ልትሪኦ ኩሉ ኮይ ትፈልጦይ ሰብ ሓደ ግዜ ልምድ ቃልን ይኸለና ልንብለ ነገር ለኾነ ሰብ መጽ ይስዕም ይብለና ሰላም ይለናም ዋይ ለይረኸካ ንብል ግን ላረናዮ ኮይና ቅድሚትና ነይሩ ጌጋ እዩ ለየስተውዕልካ እዩ ክበሃል ዘሎ ምርአይ ማትሪ ኣለኻ ትልትሪኦ ግን መን ምዃን ፈሊኻ ክሻዕለ ይፈልጥኻዮ ለይምስተውዓል እዩ ዝበሃል ስምበር ለይምርአይ ይኾነ ግን ሰብ ኩሉ ልረእኻዮ ብለስተውዕልኻዮ መን ምዃን ኢኻ ገሊል ትብለ እምበር ልትሪኦ ሰብ ግን ምንም ኣይትብለይ ስለዚ እቶም ቅዱሳን ሰባት ክሻዕ ዛ ሰዓት እዚኣ ኣይፈለጥዎ ነይሮም ንምንታይ ለይፈለጥዎ ልብለ ምኽንያቱ ገሊፅዎ እዩ ወተእህዛ ኣይንትዮም ኣዒንቶም ተድሒዙ እዩ ናይ ምስተውዓል ኣይምሮኦም የለይ ብፍርሒ ብጉያይ ኣይምሮ ካልእ እዩ ሰብ ትፈርሕ ተሎ ልፈልጦ እውን ይስእን እዩ ትልፈልጦ እውን ኣይርድኦ እዩ ትትክዝ ተሎ ኣይምሮ ትደሓዝ ተሎ ዝኾነ ጓሂይ ትበዝሖ ተሎ ትልትርድኦ ነገር እውን ኣይርድኦ እዩ ይጎድሎ እዩ ስለዚ ክርስቶስ ምዃኑ ሽዑ ዋቕ ኢሎም ፈሊጦም ወስኻዲኻ ኢሎም ዓይኖም ተገሊጹ ሸዓል ሸዓ ካብኣቶም ተፈልዩ ይብል ወተሰወረ ይብል ሽዑ ጠፋ ልብል እኳ ንባወሱ ኢሎም ሰለሚደል ጸንሐ ብዝሕ ይኾነ
وتصور منهم سويها أو تسعة سكها آتم تفليو أو لبهم جن عبي فقر حد يقول لهم خيرت قويتها لا إله أخهم يفقر يحدى قلنا قويتها أبقى لبقى تهيول ولا بخيرو تلبونا أنا كشعل كأساس لندد لب فقر الحد قلنا مزحفتي نبيعت الله جلس لبونا أنا وعي كشعز هلو ينددنا لبنا لبونا أنا كوعي بفقره لبونا أنا انكساق يسوى بفقره كريستوس كابل بيلي جمر تنسايا أكالي هون تنسايا بصو زي ركب هاي اللي المصحف تقدميت تنسايا الركوس بصيو أين يقدميت تنسايا أين تنسايا لبونا تبع تنسايا لبونا ناي لب زوجت لي تستاخله هل يلي اتونا مجمريا تنسايا لبونا زرخه بس بصيو لبون دحر لي تنقساقس لهيوت لبو الفقر املاح كل الغبره ነገር የለ ኢሎም ተኸድልኹም በቃ ካብኦም ተፈልዩ ካብኡ ሽዑል ሽዑሳቶም ወተሰውጥ ኢየሩሳሌም አማን ተንሳ እግዚእነ ካብኡ ተመሊሶም ተራእዩ ግን እቶም ኻልኦቱን ቡቲ ተም ኻልኦቱን ጌታ ተልዒሉ ተነንስቱን ተልዒሉ ይብላ ተም ኻልኦቱን ለጴጥሮስ ለቸፋ ለገሌ ተርኢሉ እቲ ትንሳኤ ጋሃድ ኮይኑ ለኩሉ ግልጽ ኮይኑ ክብር ምስጋና ለመድኃኔ ዓለም ይኹን ጌታና ግልጽ ኮይኑ ታገሊጽ ማለት ለኩሎም ተረዲኡዎም ገርመኩም አፍቱ ትንሳኤ لتهم زي تمهارو يدنقي لماريام مغدلاويت بزح يدنقي وسيدم وغوي تايلاوي وسدو ياتل تسيو ايتبلي ግን አተንጥራህ ይሆነ ተምሃሪያት ተም 3 ዓመት መስኡል ነውሩን ወአዲ ያይመር ዘውስተ መጻሕፍት ደሆነ ይሉ ለግድሳተም መጻሕፍት እኮ ጣም ኮይኑ ለባዕለ ሙሳተሙን አይተረደሙ خما ايام وسيدم وغلمل بالقال اللي تسمع انبر مصحفته خمزه يستوعلوا وغن ينغرنا اي ስለዚህ ንሕና ምእመናን አመንተ ክርስቶስ ልዕሊ ኩሉ ሃፍቲ ምስሉ ዓሊ ዓድለና ያ እግዚአብሔር ፍቅሪ ምሳና ይኹን ናመወዳእታ ክብላ ዝደልውን ክርስቶስ ዝተባረኸ እንጀራ ሂዎም ዓይኖም በሪህሎም ለሙይ እንጀራ ጥራሕ ዘይኾነስ ዝተባረኸ እንጀራ ባይድለና ቅዱሳን ምእመናን መን ለባረኸ እግዚአብሔር ዝባረኸ ቤተ ክርስቲያን አቦታትኹም አቦታትና ዛቃል ኪዳን ዚ አወሲዶም ኣብ ቤተ ክርስቲያን ለመጽእ ደጋዊ ይኹን ውሽጣዊ ይኹን ሁሉ ተይባረኸቲል ተወው ተፍጽም ካይለ እዚህ ናይ እግዚአብሔር ተልእኮ እዩ ሁሉ ነገር ባሪኻ ያት ናይ ተባረኸ ዝወሃው ተይለ ዳሪኻ በረከት ይልቀድም ተባረኽ ድሓር ግን ትወሃብ ስለዚህ ተባረኸ ነገር ተተወይኻ ዓይን ህሊናኻ ይብርህልኻ እና እግዚአብሔር ህሊናኻ ዘውርህ በረከት ይህወም ተማ ቅዱሳን መልእክተኛታትሞ አነ ይስኹምውን ዓይንና ኸበርህ ልቦናና ኸበርህ ምስቱ ዓሊ ዓድለና ቤተ ክርስቲያን ተበና ዘላው ሁቶ ነስተውዕሎ ገሊና ተዘመን ናይ መወዳእታውን ላኾነ እዩ ልመስል እንትምስተውዓል ልበሃል ተወሲድና ይሄ النناغرو ነገር ኳ ሳይነስተውዕሊ ሁሉ ኢና እናገር ሶልና ለይ ንገር ይልንገር ይኳ ፈሊና ይተረደና ለምንታይ ሃሙ ኮይና ታይልኹኒ ትምስተውዓል ልበሃል የለ ምስጢረ ቤተ ክርስቲያን ተይቃረ የላ ዘርገፉ ልዑል ሰባት ብዙሓት እዮም እዚ ፈተና እዩ ከቢድ ውድቀት እዩ ና ቤተ ክርስቲያን ምስጢር ለደገው ፂኻ ይንገሪ ኣብ ዕዳጋ ይወፂ እሱ ተኾይንኻ ካልኣይ ወይ ሳልሳ ይሁዳ ኣለኾን ኻ ኢኻ ትኸድለለኻ ብለይ ምፍላጥኻ ይሁዳ ተዓባይ ፈተኑ ታው ጎይቱ ዝፈልጣ ዝነበረ ምስጢር ኣውፂል ደገ መሃዊ እዩ يحلف مهوي ቤተ ክርስቲያን ኣብ ውሽጥኻ ዝደለይ ዓይነት ፈተና ይምረርኻ ምስማንን ባዕዳው ኮይንኻ ሕሊፍኻ ክትባ ዘይትግባእ ሃፍቲ እያ ተቋም እያ እዚ ለይተረድእ ክርስቲያን መምህር ተማሃሪ ብጣዕሚ ፈተና እዩ ውድቀት እዩ ኣብዚ ግዜ ንየፀገም ግን ለሓዝኻ ያስካ ኩሉስ የሸኩለካ ታይ ሃምል ኾነ ለይዑል ለይሕድር ወሬስ በቃ ለግዜ ኢላ ዝሮኻ ምኻድን እዩ ናይ ቦታትኻ ክብሪ ናይ ቤተ ክርስቲያን ክብሪ ናይ ቤተ ክርስቲያን ጸጋ አፍ ስለ ዘለካ ነውሪ ናይ ቤተ ክርስቲያን ምስጢር ሕሊፍኻ ይወሃብ دلي عينت فتنا يخون مماتي حشي يملول تبلن بمات تايدي له المصحف ينبودو يتدوي بحريكم ها قدمه اهرو تايدي يم زما اهرو كوني وخذ دغ وشتو وصايو قربا ولح اهرو كو بزي حمني وازي يردنا تخينو اهرو بزي حم يوم مستيركم بزي زمنا غبلعت خينكم مصخم تمسنبات لم يلقللنا لا مثلا نا بيت كريستياننا وشتاوي غداي نا اغلي لا مثلا حليفنا الله هبنا صباح نكو كن كل البلع خوين ازمص منالات رديتو ناي رديت فتنا اقراروا تزيخون بيت كريستيان كافتا كتخبرا زغبكا تخيل خاون هيوتخ حليفخا كتبكا زغبكا تقام حنتي ناي اغزيابير تقام قدستي فلذي بركه لغبو بركه يلوسدكا بيت كريستيان بركه لي تغبو غن تاي مخانا اي ناغر يقانقو تايلخمو بركه لغبو بركه يزركب
بركات كجبو أند حر لي خيلو خين كنت هاي مخانة ينقركم يقول لها له فلتنا ما بس للخان الذي بركات كن الساعة فينا زم قدسان يوم تكوزان نيرم حزنات نيرم فرحاتو النيرم قويتا مسرخول تبارخن جرا مسرخو هيوتهم كل حدث لوط ناي حزن نقرم لا حقس غير واي قويتا تسيو ويو كدحن مسيلنا نيرو اسرائيل كدحن خمزي مسيو خمزي خمزو نغره نغر لو قعوه نغر تارك قويتا تسيو الى بسرات تغيرت هيوتهم نموي زعد زي اونكم عينه تمرت يدلي الله يمسل تنسى يدلي فتنازو زح عد سلخونت لا ناي قويتا تنسى يدلي تنسى يدلي فلازم بدحريهم كلهم تراخيهم امان تنسى اجزينه قدمي ويون دعي وفي دم ودو خمزي دو خاينو سريقهم ولون ايهود لو ري ونيرو السلا لغزيو مالتي حسوتك الشعل ودع لخونه سرح يسرحيو سومندي عمت زي خونه سونا على سرح نيرو السو تخونه ون نامنا لخمينا التمسب سلطان خمزي نقبرينا وانا صدق نغركم خمزي نقبرينا تواهيل ገንዘብ ለለባም በይ ከቀደም ጀምሮ አብይ ፈተና ገንዘብ ይዚያ ተረዱልኝ ገንዘብ ለባም ተحيز ወንበር ከቀደም ጀምሮ ፈተና ገንዘብ በቃ ሐዲሽ መሳርሕ ሰይጣን የለ ከመጀመሪያ ጀምሮ ተሪና ገንዘብ ለበዓልኻ ከተጋገውን ገንዘብ ለኻለ ሰባት ከተጋገውን ገንዘብ ይዚያ ተረዱ አብ ክርስቶስ ሰረሐ ይዝቃል እዚ ይሁዳ ጎይቱ ክሸጠለ በገንዘብ እቲ አቶም ለጲላጦስ ይልኻልኦቲ ክነእምኒና ነገርኩም ወዳሕና ተሰሪቁ ይወሉ ጥራሕ ተሰሪቁ ይወሉ ሓላፍነት ግን በዓልና ንወስዲና ኢሎም ወድሓር ለዚ መደፋፈን ተገበረ ገንዘብ ለዚ ኢና ለበልና ያንተ ሁሉ ነገር ተተዋሪኹም በር እንድሕር ዘይተዋረኸ ታይ አይጠቅሚ ላበረከት መጽተለ ሁሉ ብርኩ ውላድም ብርኩ ሃፍቱን ብርኩ በስርዓቱ ተሒዝኻየ በትክክል ተዘይ ኮይን ካውዚ ወፃ ዝግበር ድንግርግር ራው ዓለም እዚ ለግዙ ኢልኻል ተገበረ ነገር ግን ፍዳሕ ይዙክ መጽ ተዘይ ኮይኑ በረከተ የምጽ ተስፋውን ይውሊ ስለዚህ እሞ በረከት ተቀበሉ ምእመናን በረከት ይዓድልኩም እዚ በረከት እዚ ክንቀበል ተለና ግን ካፍቶም ዘይድሉና ነገራት ተርሐቅ ተለና እዩ ካፍቶም ዘይግቡኡ ንብሎም ህሊናና ዘይደልዮም ቤተክርስቲያን ዘይተደልዮም ለእግዚአብሔር ዘይበቅዕ ለሰብ ለይጠቅም ለጽድቅ ዘይኸውን ነገር ሕማቅ ነገር ረሒቅና ናይ በሐቅ ናይ ጎይታ ኮይና ትመጽ ተለና እዩ ስለዚህ እቶም ኤማሁስ ተጓዓዙ ሰባት ካብ ኢየሩሳሌም ለግዝ ይግልብጥ ኢሎም ናብ ኢየሩሳሌም ተመለሱ ነሞንሕና ውን ድምፁ ሰሚዕና ካብ خفو ተለይልና እንመለስ አይ ሓደሪ ክንሓድሪና ለሐሰብዎ ተለይሎም ተመሊሶም እዮም ንሕና ውን ዘይጠቅም ነገር ገዲፍና ናብ ጽቡቕ ክንምለስ ኢና እንደልሞ ጎይታና ትንሳኤው ዝዓህና ዘይ ናይ ትንሳኤው በረከት ናይ ትንሳኤው ጸጋ ዓዲልና እዩ ታሪኽና እዩ ለዓንተ ወለ ዘመር ወሓውና እዩ ተኣሲሩ ዘይፈልጥ አካል በክርስቶስ ሰይጣን ተኣሲሩ አዳም ነፃ ወሲኡ ክርስቶስ በኃይሉ በስልጣን ተስዩ ሰላም ድሕር ኸዚ ሰላም ይኹን ሰላም ተዓወጀሉ ወርሒ ትንሳኤ ጎይታ እዩ ድሕር ኸዚ ሰላም ተባሂሉ ካኹሉ ደግነቱ ደሞ ኩልና ነስተውዕሎ ሰላም ሰብ ተወዳእ እዩ ፍላይ ደሞ እዚ ግዜ እዚ ማግደፍዎ ዕድሙ ብጣዕሚ ለሓፀረ እዩ ሰላም ሰብ ናይ ክርስቶስ ሰላም ግን ለዘላለም እዩ እሞ ኣሱ ከዓ ኣብ ልቢ ሰብ እዩ ዝነብር እሞ ሰላሙ ይዓድለና ንርኡ ኩሉ ይባርከልና እዚ ልክንኾን እውን እተም ዝመርሑና ከም ብፀቦናይ ካልኦት ኣቦታትና ናብ ቤተ ክርስቲያን መሓወር ኣቦታት ዝኾኑ መምህራን ቀሳውስት ናብ ቤተ ክርስቲያን መሓወር ኩሉ ክብሪ እዩ ፈላሊ ካልተብሎ ነገር የለ ካብ ርእሲ ክሻዕ እግሪ ዘሎ ኩሉ ክብሪ ኣለዎ ክብሪ እውን ይግባእ በቢ ማዕርጉ በቢ ደረጁ ግን ደሞ ክብሪ ክትደሊ ከለኻ ግን መጀመርያ ለባዕልኻ እየኒኹ ታእየል ኾን ኣለኹ ኢልካ ምፍላጥ ምርዳእ ጽቡቕ ነገር እዩ ቤተ ክርስቲያን መራሒ ረኺባላ ተመርሐት ክሻዕ ዝኸዝ በፂሓ ኣቦታትና ሃይማኖት ክርስትናና ብዙሕ መከራ ላ ተቐበሉም ይኹን ላ ተሰደዱም ይኹን ላ ተጨነቆም ይኹን እዚኣ መስኪሮም ኣብዚ በፂሖምና እዮም ከዚ ትውልድ እዚ ግን ናይ ምትሕባር ዓይነት ላ ጎደለ ስለ ዝኸደሎ ለሙት ትውልዲ ካብ ሓደ ምዃን ምፍልላእ ይልቐንዖ ሓቀይ ተጋገ ካብ ሓደ ምዃን ምፍልላእ ይልቐንዖ ምፍልላእ ይልበሃል ናይ መን እዩ ተይልኹምኒ ኣብ ይጽንሓልኩም ኸዝም ሓደ ምዃን ለኩሉ ነገር መንፈስ ኣምላኽ ሓደ ክኾን ኣለዩ ከም ትልበልኽዎ ግን ብዝኾነ ምዃን ሓደ ለይግብረካ እውን ተሃሊ ግን ናብ ቤተ ክርስቲያን ምስጢር ኢና ግለሰባት ምስጢር ግን ፈሊኻ ምርዳእ ተልዓበ ምስጢር እዩ ምስለ ይስምዕምዖ ነገር ላጋጭኻ ዝንበረሉ ዘመን ኣይኸውን እዩ ርሑቕ እውን ኣይወስደካ እዩ ፈተን እውን ልባዕልኻ ተመላልኡካ ልኸድ እዩ ይኾም ሓደ ሰብ
أوش تكرستنا أني أخوي يمثل مو خم تقرقارينة يمثل مو تقرقارينة تقن لو علي لو يكدح زي خل ملكعو لكرستنا خجالس بزخل ملكعو فتنا أخوي نزمت صنقرني زي تنكع يزد ملأخت تنكع يزد لكورانا الكريستيان سلازي زي ما تنان استس زي من زي ماني كل عللنا إلى لا تجنا غنيرنس تأمن تفنك إلى رخيوانا ويتحيالي تهمني تفنك إلى رخيوانا هذون أتو فنك على زقبوه ويتحقي تمنفس سيطان كله كاب هيوتنا فنك لنا رحقنا منفس قدوس هيوتنا أمن نورنا أمن حدارنا أو تقرأ الله زوريانا كله منفس قدوس يملأ ممنا زي لكون هلينا أنا نخفته للتقويتا لتعاطوا جزمان مسوياتي مستخفته يلقطه خزونا أي مرنا لمنفس قدوس ندحر عصو خينو على ونجيل ندحر مسمعاويو لتعاطويه أو نابعلنا فقادينينة نينايو نابعلنا بقد يخوني إجزاهر منفس الحضر الخا أقديدو يخوني فتفتي خاد دستيلك آمين خال تقبل بركتي فلذي زي زردنا مو يا أخلني إجزاهر أملخنا ليتو باريخو كلو نجارنا يقلقلو تعبيت كريستياننا للو قلقلو تخلى فتصيمو داوز قدس عود مهرت ونمسيو قالوا خنسمع قالوا خنمهار لفقدلنا أملاخنا ويتانا مدحانينا يسوع كريستوس لمي أدمي السموماتو خبيد زنبرة سيطان كهو ساينا جميرك الشعر وزنبرة قرقر قبل على كريستوس خن دايفة تناتات لنبرة زمن هم عينة مسيلي قلص الله الزمن زي ورما تخم أغيرك بتنا النازل المنفس ويتا بحيل إسر لنا أسر لسيطان دولي ويتا بحيل إسر لنا سلام يعلنا قع ولادنا رأس قوقسا رأيا يوحنس استمسرتت بيت كريستيانيا كابت مسرت الجميرو اسكاب حزي 98 عامتات تقصير الله مالتي دقيم 100 عامتو يملأ لزي بيت كريستيان زي مالتي كاوناو زي انت عينت سرحات اندا تسرحو مصيوم انت عينت ليقاونت نيرم حزخ انت يالو نغصالاي كخمي كخون بسفحو كور ليقا سلطانات قبر سلاسي حشا بزحالفه قليص يوم نايز دبرزي ملكع مالتي نايز دبرزي تاريخ بسفحو قليص لنا اتي لما انتي تاكيونا لزلنا ابزي تزرغحو نريو خمزلنا بحفشات بيت كريستيان بلان وصيو زوريا بيت كريستيان دا مريم بلان وصيو تي بيت كريستيان ما اخللو وسن زلو كفت بوتاتات دما انتي عينت هنصاتات كسرح لوم بدنب بسمويا تصنعو قريولنا نري لنا وزي تزرغحي زلو بانر مالتي سلازي كافتي كفت بوتاتات كسرح تحاسيوم زلو حاده بمبراق انفت عبي هنصا جي بلاس 6 ويندما جي بلاس 7 اسكاب شو عتز بصحيو سمويا زولنا زلومو ازي بعل 6 دبري بعل شو عت دبري هنصا ابن خرنا خقمطلنا بصاون إساياس أما أخذنا له ناي مغلا هاجر السكة مرار حون مالتي نزي زبصحنا زيار أملاخنا سمستمسجنا يخون تامرال نيسا نيسو مرال نيسو اتبوتا عبييو سفحيو بعد 6 دبرين لعل دما سلازي تبوتا بطعم سفحيو سفحن صاينا هنسرح نزغاجو زلنامو እግዚአብሔር አምላክና بصوبنا سناي فقادم كوينو እግዚአብሔር አምላክና زيزراينا سمسته مسغنا يغون قطታ بحوزين الدباباي نزبيته ክርስቲያን ወለል ሊሉ ዘርኢ መገድ خفت يبزي مالتي عبي برخ سرحيو اب 21 متر زعرفه عبي برخ سرحيو تي ديزاين وصيل زل مالتي عبي بر مستسرحه قطታ ቤተ ክርስቲያን بحوزين الدباباي قطيلو نابزا زلنا لا مدرخ تبيت كريستيان كم زرع قرسني عدنا إنا هنحزلنا قرسني عدنا إنا هنتقم زلنا ني عدنا مسكل السرارح إنا هنتقم لنا يمزولمو بني عدنا السرارح بر مسكل تركيو منا نيو الشيب صابنا كند عبي يقصروا أقاتامتي ابن سرتون بز حدش مسكال زي تباريخو يناو حدش سرحتي خقلص مالت እሺ ያው በግራም 165 ግራም
165 جرام እዩ ምናልባት ትቅርጹ ቀርነበግ ናይ ቀደም ስራሕቲ ናይ ቀደም ቦታ ዝሕዝዎ መስቀል እሞ ታውን ተዓብዩ ምናልባት ናይ ምስናፍ ባህሪ ከርኢ ስለ ዝኽእል ብዝብል ተሓሳብ ተገይሩ ንእስ ዝበለ መስቀል እሞ ነገር ግን ካብኡ እንድሕር ዓብዩ ዝኾነ ነገር ትበዓል ሞያ ይዝረዝረ መጥኒ ይሁና እሞ ብጾበና እዘይ ንኽብሮም ዓብይ ማለት ኣይኮነን ክንደ ዓብይ ይቆጸረልና ብጾበና ኮፍ ይወልና خور مجاوين سرون كم زولنا እግዚአብሔር አምላክ ስምምዕነት ይሁንና ስጋቱ ተወጊዱ ኣብ ልብና ጸዲስና ያዘለና ስጋትዩ እዝነና ዝሰምዖ ዘለሁ ከትዩ እዝነና ዝሰምዖ ለረጋግዕና ነገር አይን ሰምዕን ዘለና እሞት ላይ የረጋግዕ ዝና አልተሰምዕ በአይንና ይርየና እግዚአብሔር አምላክ ኩልና ጸሎት ክንገብር ለሐለፈ መከራ ያخለኩም ይልና ድሕሪ ኸዝግና ሰላም ኮነልና ጥቅና ኩልና ሓቢርና ክንጽሊ እና ተሐሳሰውኩ ከም ተዓንቶ ዝተነገረ ናይ ቆቋም ቤተ ጉባኤ ኣብ ዛዕብይ ካቴድራልና لبزح جزء ياو صنيح يخل تجزء مريق هزون سالساي مخادي زلوا تفعل عليه حد مخنياتات ياو يكاتي سلسة معلتي يجي من رقعته زكايد نيرو بستفعل عليه مخنيات جنا وزدرجة زي بس يحلو بزخوانا جن جزاوي هرفقيدو بستفعل عليه وزكاتي درالنا ون بزحات بعلات كبعالو ندال يوم النحاسوم لما عنتون الشعيت قصر الحزنا قدام سعر هزن في الصمينا زلنا بزخوانا جن بصابنا مسبكا جواي بزقرا وحساب تتكاتون مصيام سلازلهم مخنياتو خرخاخو سلازلهم بزل حسابي صنيح نيرو هذون بزحلف سلسته معالتي قدام سعر كوينا حابرنا بزح كدنق لامانك حقوس الخيل بعال حليفنا اينا وزخات يدرانا خوينا تا ذا قدستي بوتا زفتوا برحقه بقربان زله تبعالون ناي بزرات ناي دستا بعال سلازخونه بزح كويني هذون غنمت سلسته معالتي سلسته معالتي ميازيا وذيعلنا اينا حابرنا لما عنتون بز قصرنا معالتي او ترخيبنا لنا هذون غنمت سلسته معالتي اتناي بيت غواينا قوقام بيت غواينا اب علفت معالتا فتا باتا تمز حد ليك او انت زوعل الله ذكر الله اننا ون لا بيت مقدس لا اتوتلو اتم حدشت تمن نور بخبر السنيلو تم حدشت ون دم اتيم توهيل زنجرالو معالت سلازخونه هذون افت معالت زي من انا نون بزلخون وتبعالو خبر بوناتو ز غداي او سراح زي كشاب زهزي او مكر حصار رئيس خزلنبر تتخلنبر كنت تلتدلي نجر جن ايغورناين እግዚአብሔር ምስኩላትና ይኹን እንደማመጽ እንመኻኸር እንራዳዳ ምስጢር ቤተክርስቲያንና ይተሐለ ቤተክርስቲያን እንራዳዳ እንመኻኸር አው ውሽጢ በውሽጢ ኾን ለለው ውሽጢ በካህን ልኾን ልግባ በካህን በሰንበት ትምህርት ኾን በሰንበት ትምህርት በመመናን ኾን ለለው በመመናን ከካም ደረጃናን ከካም ማዕርግናን كرخوان جبنا خبر خركب زهر أملاك لخلنا لبنانا يبرهلنا حاسب للون فصيبنا لمرقات كنبصح زهر أملاك حجزنا يردنا وصبنا تمرتن براچه كل تحتنا يطيق كبرها اللي تسمع لنا تتمرتي توهي والنايو مجمرا ودنا سواچه وانجل تمرتي والنايو كاو قصيلو مغابي مستير قال هي وتسمعنا كاوون ያው ሊቀ ስልጣናት تمرت هي ومن أيام سلذي سمعنا يخلو أولبنا حديرنا صراحة خنقلصو እግዚአብሔር አምላክ ይፍቀደና እና هذه ساعات ذي تريوا لهم كلاتنا سلام كابدق سبات تسديدا سلام كعادي تسديدا طفيئة نا سلام نخجبرنا እግዚአብሔር تزاقنا يخلون أفصامين خنوصحو سلام يدلئيو نا سلازي زسعاتو زيو أبيت كرسيان ترغيبنا كنصلي كنمهلل زحالف مكرا كله يأخلكم بلنا قويتايلنا كنصلي يزقبئنا سلازي وازا فزازا خنكون يبلنان نا سلازي هذي نافتو التأكد أكد ያው ከንከይድ እግዚአብሔር ሰማዕና ይወድቦናና ይحضرልና በዓልና ተባረከ ተቀደሰ ናይ ሰላም በዓል ናይ ምሕረት በዓል ናይ በረከት በዓል ይገበረና ካብነና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ግን ማርያም በረከት ረድኤት ይحضرنا ንዓድና ሰላም ንህዝብና ፍቅርን ሓድነትን ያዓድለና እግዚአብሔር አቡነ ዘበሰማያት
ቅዱስ አሐዱ አምላክ ብሩክ እግዚአብሔር አብ ኀዜ ኩሉ ዓለም አምላክነ ወቡሩክ ወልድ ዋሕድ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘተወልደ እማርያም ቅድስት ድንግል ለመድኃኒተ ዚአነ ወቡሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽንዒ ወመንጽሔ ለኩልነ ብሩክ እግዚአብሔር አብ ኀዜ ኩሉ ዓለም አምላክነ ወቡሩክ ወልድ ዋሕድ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘተወልደ እማርያም ቅድስት ድንግል ለመድኃኒተ ዚአነ ወቡሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽንዒ ወመንጽሔ ለኩልነ ብሩክ እግዚአብሔር አብ ኀዜ ኩሉ ዓለም አምላክነ ወቡሩክ ወልድ ዋሕድ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘተወልደ እማርያም ቅድስት ድንግል ለመድኃኒተ ዚአነ ወቡሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽንዒ ወመንጽሔ ለኩልነ ብሩክ እግዚአብሔር አብ ኀዜ ኩሉ ዓለም አምላክነ ወቡሩክ ወልድ ዋሕድ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘተወልደ እማርያም ቅድስት ድንግል ለመድኃኒተ ዚአነ ወቡሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽንዒ ወመንጽሔ ለኩልነ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪ ኩሎ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እሺ ድምፅ ንስማዕ ንቀደሞ እዚ ዘመናዊ ጂ+7 ወይ ድማ በዓል 7 ደብሪ ህንፃ ኣብ ካቴድራልና ማሕደረ ስብሐት ቅድስተ ቅዱሳን ማርያም ብብፁዕ አቡነ ኢሳይያስ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት መቐለን አባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይን ሚያዝያ 21 2018 ዓመተ ምህረት መሰረት እብነ ኩርናዕ ተቐሚጡ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እዚ ዘመናዊ ጂ+7 ወይ ድማ በዓል 7 ደብሪ ህንፃ ኣብ ካቴድራልና ማሕደረ ስብሐት ቅድስተ ቅዱሳን ማርያም ብብፁዕ አቡነ ኢሳይያስ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት መቐለን አባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይን ሚያዝያ 21 2018 ዓመተ ምህረት መሰረት እብነ ኩርናዕ ተቐሚጡ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እዚ ዘመናዊ ጂ+7 ወይ ድማ በዓል 7 ደብሪ ህንፃ ኣብ ካቴድራልና ማሕደረ ስብሐት ቅድስተ ቅዱሳን ማርያም ብብፁዕ አቡነ ኢሳይያስ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት መቐለን አባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይን ሚያዝያ 21 2018 ዓመተ ምህረት መሰረት እብነ ኩርናዕ ተቐሚጡ። ሞራል ካህና ሰራይ ኃጢአት ወደምሳሴ አበሳ ስልጣነ ዘወሃቦሙ ለአበዊነ ሐዋርያት ወደሙ ንጹሕ ተሰረየ ኃጢአተ ዓለም ከማሁ ይስረይ ለክሙ ኃጢአተ እምንእስክሙ እስከ ይእዜ አበው ካህናት ወአኀው ዲያቆናት አግብርቱ ሃይማኖት በበስምክሙ ኩኑ ፍቱሐነ ወንጹሐነ እምኃጢአት ይረስይክሙ ከመ ንኩን ድልዋነ ለመንግሥተ ሰማያት። እግዚኦ መሐረነ ክርስቶስ ከማሁ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ። ኦ
ወተወካፌ ንስሐ ሰራይ ኃጢአት ኢየሱስ ክርስቶስ ሰራይ ኃጢአቴ ወኃጢአተ ኩሉ ሕዝብ ከማይሰራ ኃጢአት እግዚአብሔር ይፍታ። ክርስቶስ ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ሆነ። ክርስቶስ ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ሆነ። ክርስቶስ ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ሆነ። ኒበንተ እስመ ሥላሴ ኒበንተ እስመ ሥላሴ ኒበንተ እስመ ሥላሴ ኒበንተ እስመ ሚካኤል ወገብርኤል ኒበንተ እስመ ለእግዝእትነ ማርያም ወላዲተ አምላክ ኒበንተ እስመ ነቢያት ወሐዋርያት ኒበንተ እስመ ጻድቃን ወሰማዕታት ኒበንተ እስመ ሥላሴ ኒበንተ እስመ ሥላሴ ኒበንተ እስመ ሥላሴ ዘህብስት ዝክረ መንፈስ ቅዱስ ገበረና ካብነና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሐን ድንግል ማርያም በረከት ረድኤት አደረና ዝተጀሚሩ ዘን የስራህ አነ ፍጻሜ ቃልና ጎይታ ናይ ሰላም ጎይታ ኢየሱስ አድና ሰላም ህዝብና ፍቅርን አንድነትን አድለና ሰላም ካበና አቡነ ዘበሰማይ ባረክ ለነ ክርስቶስ አምላክነ ዘንተ ውስተ በስማን ባረክ ለነ ክርስቶስ አምላክነ ዘንተ ባረክ ለነ ክርስቶስ አምላክነ ባለም ላይ ተናደሳበሉ ቁረሱ